وعلیکم السلام۔ پیر سائیں ٹھیک ہو؟ خیر ہے۔ کیا حال ہے؟ دعا ہے۔ اللہ پاک دی شکر ہے۔ تساں ٹھیک ودے ہو؟ خیر ہے۔ تساں ٹھیک ٹھاک، خیر صلاح ہے؟ تساں ٹھیک ہو؟ خیر صلاح ہے؟ ایݙے کیݙے ڳئے ہوئے؟ میں ایݙے جڑی بوٹیاں پٹݨ ڳیا ہاں، وݙی سفر تے ویندا رہندا۔ اچھا، سویرے سویرے؟ سویرے سویرے اتھاں ڳولیندا۔ اچھا۔ بھلا اے وقتی پٹݨا ہوندے۔ اے سارے بوٹے ہن؟ اے جڑی بوٹی۔ جڑی بوٹے ہن۔ جی، جی۔ اچھا، سویرے سویرے ویندے ہوئے؟ سویرے سویرے ویندا، جی۔ مل ویندے نا؟ مل ویندے، کئی کئی جاہ تے بوٹا مل ویندے، ولا کٹھا کرݨ پوندے، ولا وݙا مشکل کم ہوندے۔ پہلے سال تہاکوں یاد ہوندے، تقریباً ہک سال تھی ڳئے، میں تہاݙے کولوں نسخہ گھدا ہے۔ جی، جی۔ شفا من جانب رب ہوندے۔ جی، بالکل صحیح۔ میکوں ݙاڈھا شفا ہے۔ بالکل، بالکل۔ میں ڳلیندے ڳلیندا ول تہاݙے تھڑے تے آیا۔ جی، جی، بالکل صحیح۔ میکوں اڄ وی اوہو نسخہ ڳولیسیں، مہربانی کریسیں۔ لبھسی تہاݙے کولوں؟ جی، لبھسی، اتھائیں میری دکان تے اتھائیں او لاتھن۔ اچھا۔ جی، جی۔ تساں ڳول گھنسو؟ جی، ہاں، ڳول گھنسو۔ میکوں اڄ ݙیسو، میکوں واپسی کرݨے۔ جی، جی، ݙیسوں، مسئلہ کائے نہیں۔ اچھا، پچھے تساں او ڳول گھناؤ۔ جی، آؤ سائیں۔ اچھا۔ اچھا، اے تہاݙے سارے جڑی بوٹیاں دے نسخے؟ میݙے سارے جڑی بوٹیاں نسخے ہن۔ اچھا، جیڑھے بھرا دے اولاد کائے نہیں۔ اچھا۔ اوندے واسطے۔ اچھا۔ پتھری واسطے۔ اچھا۔ معدے واسطے، جوڑے دردیں واسطے، اچھا۔ مردانہ قوت کم ہووے، اچھا۔ شوگر ہووے، اچھا۔ بلڈ کینسر ہووے۔ ݙوجھی ڳالھ اے، تساں کہیں کہیں ویلے اتھاں گھر تے کائے نوے ہوندے، پچھے کتھاں ملسو تساں نمبر؟ اساں نمبر وی ݙسیسوں۔ بھلا نمبر ݙس چھوڑی ساکوں۔ 0323 67527 ساݙا فون the number ہے۔ 0323 0323 6721 6721 527۔ 527۔ ساݙا فون the number ہے۔ اساں زندہ پیر دے خلیفے وی ہیں۔ ساݙی ویڈیو شیئر کریسو، توڑ تک پڄیسو، اللہ جزائے خیر کریسی۔ تساں بڑا مخلوق دی خدمت کریندے پئے ہو۔ بالکل صحیح۔ اللہ تہاکوں جزا ݙیوے۔ جی ہاں۔ تے لوک ٻاہوں پرے کولوں آندے رہندے ہن، تہاݙا پچھدے رہندے ہن۔ جی، جی۔ اساں انشاءاللہ درنگ چینل نال تہاݙا اے مشتہری کریسوں۔ جی، جی، بالکل صحیح۔ انشاءاللہ۔ تے تہاݙی بڑی مہربانی، تساں خدمت کریندے پئے۔ میں تھوڑی دیر دے بعد ول آساں، میݙا نسخہ تیار کریں۔ جی، بالکل صحیح۔ میں اتھائیں ٹوٹے تائیں ویندا پیاں۔ جی، بالکل صحیح۔ ول آساں، میݙے واسطے نسخہ چنڳا تیار کریں، جیڑھا میکوں پہلے سال ݙتا ہا۔ جی، جی، بالکل۔ ٹھیک ہے، انشاءاللہ زندگی باقی ملاقاتاں تھیندیاں رہن۔